محترم جناب مهمان خصوصي پريس ۽ منهنجي اسڪول جا پيارا شاگردو السلام عليڪم. منهنجو نالو انصاف علي آهي باء ڪلاس مهر سر فرام ڪمانزرو. اڄ جي موضوع تي مان ڪجهه لفظ ڳالهائڻ چاهيندس اهو آهي سنڌ جي ثقافت. ڪنهن شاعر خوب چيو آهي ته غلامي جي ڪپڙن کان بهتر آهي ته آزادي جو ڪفن پائي هليا وڃون. عزيزو دوستو ۽ ساٿيو ڊسمبر جو مهينو جيڪو هر سال ملهايو پيو وڃي جيڪو سنڌي قوم لاء ڪنهن عيد کان گهٽ نه آهي. سنڌ ملهائيندڙ ثقافت جو ڏينهن اها تقاضا نه ٿو ڪري هو ته صرف اجرڪ ٽوپي وٺي ۽ هڪ ڏينهن جي لاء جمالو لڳائي وري پنهنجي هزار ورهين جي ثقافت کي وساري ويهي پر ان ڏينهن اسان سڀني کي اهو وچن ڪرڻ گهرجي ته اسين پنهنجا سمورا اختلاف وساري ثقافت ۽ تهذيب جي اصل روح کان واقف ٿي معاشري ۾ موجود براين کي هميشه لاء ختم ڪر مڪمل طور تي انسان جي ڀلتي جي پوئواري ڪيون. جناب صدر جنهن سنڌ جي سنڌو درياء ۾ سڪندر اعظم جي دور ۾ سنڌو درياء کي پار ڪرڻ ناممڪن قرار ڏنو ان درياء مون کي واري ۽ واري ملي جنهن سنڌ مون کي ذوالفقار علي ڀٽي ۽ بينظير جهڙا سياستدان ڏنا ان سياڻي مون کي سياسي ٿلسا مان جروار ملي جتي سنڌ ٻاهرين آيل ڀائرن کي ڀليڪار چيو ان شهر ۽ مون کي ارشاد رنجن جي لاش ملي جتي سنڌ انصاف کان چتاري ڪرائيندا دعويدار ڏٺا اتي مون کي انصاف لاء تڙپندڙ ام رباب ملي جتي سنڌ ۾ ڇا ٻارن کي جنم ڏنو ويو اتي مون کي ڪاپي ڪلچر سدا فرياد ملي ها مون کي پاڪستان ڪرڪيٽ ٽيم سنڌي رانديگرن کان خالي ملي مون کي وڏا وڏا چور جيلن کان فرار نظر آيا ٿر جا ٻار تڙپن نظر آيا ڪرپٽ ماڻهن جا حڪمران نظر آيا شراب کي ماکي بڻائيندڙ وزير ڪمال نظر آيا هاڻي نه مون کي روڪيو هاڻي نه مون کي ٽوڪيو هاڻي مان چوندس نه حال اسان جو مالي يا گلشن ۽ گلن جو ڇا ٿيندو نه حال اسان جو مالي يا گلشن ۽ گلن جو ڇا ٿيندو منڊي جي هٿن ۾ باغ رهيو معصوم ماڻهن جو ڇا ٿيندو گانون کي اجازت ڪانڪان جي بلبل جي صدا تي آ پابندي گانون کي اجازت ڪانڪان جي بلبل جي صدا تي آ پابندي هر شاخ تي جبرو ويٺو آ جام گلستان جو ڇا ٿيندو. جناب اعليٰ جي نوجوانن کي باڪمال اپنائڻو پوندو ته پنهنجي محنت سان پاڪستان ۽ سنڌ جو نالو روشن ڪرڻو پوندو ڇو جو اڄ به اسان جي ثقافت زنده آهي اڄ به اسان جي سنڌ جي مهمان نوازي مشهور آهي اجرڪ ۾ جس طرح رنگ آهن اهي اسان جي محبت جا رنگ آهن اجرڪ ۾ جس طرح نقش آهن اهي اسان جي وفائن جا نقش آهن جيڪي ڪڏهن به مٽائڻ سان مٽي نه ٿا سگهن مان آخري لفظ چئي پنهنجي جاء وٺندس بي درد کي دشمن نه چوان ته ٻيو ڀلا ڇا چوان بي درد کي دشمن نه چوان ته ٻيو ڀلا ڇا چوان جيڪو ظالم آيو آهي ته ظلم ڪيو تنهن کي ظالم نه چوان ته ٻيو ڀلا ڇا چوان جيڪو کائي ٿو سنڌ جو ۽ ڳائي ٿو ٻين جو جيڪو کائي ٿو سنڌ جو ۽ ڳائي ٿو ٻين جو تنهن کي نمڪ حرام نه چوان ته ٻيو ڀلا ڇا چوان. نعري سنڌ. جيڪو منهنجي مارن متان هلائي ٿو گاڏيون بيراج ٽائون ۾. جيڪو منهنجي مارن متان هلائي ٿو گاڏيون بيراج ٽائون ۾. تنهن کي دشمن نه چوان ته ٻيو ڀلا ڇا چوان. مان مهيسر سر تان سٿڻي ڪئي آهي سنڌ امڙ جي سر ۾. تنهن امڙ کي امڙ نه چوان ته ٻيو ڀلا ڇا چوان.